يظل الاعتناء بالمظهر هوسا لدى البعض يتتبعون آخر الصيحات بين الصالونات والمعارض المختلفة. موضة تجميل الأظافر واحدة من التفاصيل التي باتت أولوية لدى النساء. مريم واحدة من الشابات اللواتي تريد الحصول على مظهر جميل ومختلف لأظافرها. جيت جايزة منايا عجبني لو برودوي سي ان نوفو برودوي pratique en même temps c'est un produit bio ça donne des vitamines pour l'ongle انا نحب بزاف هاد الحوايج جوغ اتيراني دخلت درت الوغ واش تحبي يديروا لك في لونغل ديالك لا فوتو ديالك. تزيين الاظافر الاصطناعيه بصوره جديده، انها تقنيه حديثه في عالم التجميل. تختار الزبون الطريقه مباشره من هاتفها النقال وتحصل على ما تريد في وقت وجيز. C'est un nouveau produit en Algérie. C'est pour la première fois. C'est un produit chinois. Bon, on a deux catégories de produits. Avec le coffret magique qui contient 5 couleurs initiales qui développe 85 couleurs qui ne sont pas disponibles sur le marché algérien. D'accord ? Avec la machine, tout ce qui est image imprimable, on peut l'utiliser sur les ongles des clients. Les produits ils sont certifiés عندنا certificat ISO 9001 plus le certificat communauté européenne. تقنية جديدة في عالم التجميل دخلت للجزائر وهي في أولى تجاربها. ماكينة تعمل بالهاتف الذكي تتماشى مع الوقت الراهن، تختصر الوقت والجهد وتمنحك سيدتي أظافرا ليست ككل الأظافر.